دلگوش، اے تامر کسی ذاتی زندگی سرا سیادی نہ کنت و سجہیں کردار بس انٹرٹینمنٹ واسطہ پیش دارگ بیتگاں۔ اے تامر ء چارگ ء پیسر معراج مرید ء یوٹیوب چینل ء سبسکرائب بکنے و گھنٹی ء نشان ء بجنے پہ نوکیں تامرانی واسطہ۔ دگہ واجہ تو چون ئے؟ شکر الحمدللہ برابراں۔ ڈڈے جوڑے؟ شکریں۔ ما واجہ ترا پجا نیارگایاں۔ آنا پجا نیارے، ما موکندر نندوکیاں۔ موکندر کجا علاقے واجہ؟ ما موکندر نام پیسرا نیش کتا۔ موکندری ہا۔ اے جنگل گوشاں، کوہ گوشاں۔ ہو۔ او، آنگو زیدیں۔ ہو نا؟ او۔ واجہ نایا بوار۔ او، نائی وراں دپی سریناں تو بوار گوں۔ ما وارتا تو بوار۔ ہاں۔ تو چی کاربار کنے واجہ؟ گڈگاں واجہ جالا چگل مدے گڈگاں اشتوکا کن۔ ہاں۔ منی مزنیں کارباری گپا مکان۔ باریں حالاں بدے چی کاربار کنے تو؟ منی ٹریکٹراں، گاڑیاں، ٹرکاں، بلائیں بزنسی ہو۔ او نا؟ ہاں۔ اللہ من داتا۔ گڑا انگا تی پچ مچ تر گئے تگاں ای پٹاں؟ ای او۔ چنے چیا؟ ما وتی چے پوزیشن وا انچو کتا۔ او نا؟ او مشو من زانگ مباں۔ چی واسطہ بزاں؟ انچو، یعنی سیریا مردم زانا، ما وترا غریب کتا، انچو پچا شیں آزگیں۔ او نا؟ او۔ شمے کرا زانا صابون نی جان شودگا؟ ملے صابون ہستے، ما وترا وا انچو کتا، مشو مارا دگہ مزان انت۔ او نا؟ او۔ شاباش۔ دگہ چک مک پارٹی مردم تی وشاں؟ شکر الحمدللہ، حیران۔ او۔ چون اور شر کاربار انی شر تی برابر؟ کاربار چلگیں، ٹائٹ چلگیں۔ او نا؟ او۔ تی ٹریلا مریلا کجا رواں کایاں؟ رواں ملک پہ ملکاں، زانگ نبی۔ او نا؟ ما لوگا نشتگاں وراں۔ او۔ ابا، من اسکول ءَ مرچی پیداک تاں، یکے مردمے گاڑی ءَ ایر ات، منی ہیالا پیکس پیکس بابو ءَ۔ منی بابو جان ءَ تو پکا دی؟ او، من دیت۔ گڑا دیر کو لوگا نیات؟ نزاناں۔ تو پدا وڑا حال بگپتیں، روڈ سرا چکرے بجتیں، تو دیتگا بابو جانے، بابو جانا بیستیں روچ بی باسکا گار کو شو، ورا یلی دا۔ ہچکے گپ سرا نا سرپد زار کار ہوتے۔ تو دیتگا بابو جانا تو منا حال داتے، ما شتگتا روڈ سرا و چارتگا۔ بارے مولا کرا دکان نہ نشتا بلے۔ ما نزانت۔ بابو جان بارے کجا اشتا، بارے کجا بیتا، ما آئی پورین گاریں۔ السلام علیکم۔ ناکو چون ئے؟ چون ئے؟ انچو ڈاڈے، جوڑے، برابرے، جوڑے، جوڑے، برابرے، جوڑے۔ خیر ایں۔ تی مسافری ہیر بیتا منچو؟ خیر الحمدللہ، بابو is back. تو کجا بیتگے، تو گار بیتگے؟ منی کسہ ناکو بلائے، ما ادا چی گندے مرچی درتکا شتاں۔ ما شتا تربت ءَ ہوٹلی ءَ نشتگاں، ما اودا دو مرد دی، من گوں دروگ مروگے بنداں۔ دو آت منی کرا بزاں نکنے پشت پولیس والے نشتا۔ منا مردا جست کو تو چی کاربار کنے؟ من گوں ما شیشہ میشہ کلسٹرال براں۔ منی گاڑی پشتا پیدا بزاں پولیس والا گے منا ہما جیلا بیتگاں۔ تو نزانتا ناکوے ہستے، ناکو دا پریشان بی، دل پٹ بی۔ ای تو ادا نادینتا۔ ما گوشے پجا نیارا، گوشی ما تیلدار سیٹ یا موکندر سیٹ یا۔ سیٹ احمد کرا ہم لوگا کاراں، یہ تو سیٹے نہیں۔ بچا تو روے مت رسینا۔ شے نا ادا چٹ کتگاں، ایو ایچ نیلی روپی۔ ما دل سپائیں مردمی سادہ، ما چیز آنا کروں بتا، ما سجی روچا میں پالا کپتگاں۔ چین تو پادا برو۔ ما چیز آنے تو ہر لوگا شامل ہے، ما وہ رویں تی رایا گریں۔ ایو ایچ نیلی روپ روپی۔ ایچ نیلی وا وار نہ دا، مارا نیلی۔ مگل مردم لوگ توکا۔ لوگا مہمان، مہمان ہے کہ دانگی نہ ہے، وا آپی وا لوگا برکت کہتے قربان باتا منچو۔ باندا بلکہ ما مرتا شتا، مہمان ہے، چیزے عزتا بکنے، مہمانی کے آپی چاہی ورگی اشکی نگنی بندکی بدیتی واپسی شپا روچ کا مہمان مگل لینے منچو۔ بابو من ٹیکی۔ کجا ٹیکی؟ ہما روچ تر کلو کو گوں۔ چوشیں ٹیکی ما ہزار گوشت تو مردم گوشت من آورتگاں وہ۔ من چو قربان باتا تی برات کی جوت کی چپل تو بیا آورتیں گو چپلی سستگا وانگا روت پہ۔ سستگا ما شو تئیگا پاد کنا امیدے منا۔ منی آیا سواس جوڑی قربان باتا تی دردا ورا بزیرے۔ سواس من پاد نکنا نوکی۔ ما قربان باتا غریبیں مردمی آں، ما 2، 2 ہزار کلدار دات نہ کناں چو ملا ڈولا۔ تئی سنگت ملا ایں، عمران ایں، ایشان کرا، ایشانی پتان کرا زر مچے۔ ما و غریبیں مردمی آں، تو کجا شتے؟ ما کہاں بس جان شوداں۔ جلدی بیا قربان باتا سبارک کریں۔ شر۔ من چو من دستاں پیریش کمو۔ شما چونیں چک ئے، پت ءِ عزتا، ناکو نا عزتا کنے، نہ پتانی عزتا کنے۔ تو شکی آپ من دستاں پیرے، دستاں آپ پیر نہ ریتے، تو دستاں وا پیر ریت، من دستاں پیر ریت، متیگا پیر ریت۔ اے، زیادہ۔ اے منی نا نوکی مردمی ہے کا؟ اے میر علی خان ءِ واجہ احمد زامات ایں۔ اچھا، اشی ہم وت زانا تو برو۔ برو تو زانیے تو من قیمتی وقت چے برباد کو۔ تو سانکلاں چیا اے گٹا تو برو، برو، تو برو۔ سانکلاں چکارے؟ برو، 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 اڑے برو، برو۔ مردم، یار، برو لوگ چکر نہیں ہو۔ میں پارٹی کو ملاقات کاں۔ آؤ۔ اچھا لیوارو، آپ ہی بیار کرکی میں کدگی نہ نشتگاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منی نام بابو مہر انت۔ ما چون ترا انی ڈنا دی، ما ترا زانت نوکیں مردمے ئے۔ ما او۔ اللہ، من چون پیسر زیادہ نہیں تا نا، ادا ما ترا ملاقات ہی کرنا تئی گوا۔ من چون ادا نہ، من نام چون میر علی خان ہے۔ علی خان؟ میر احمد زامات ما۔ آؤ، ما سرپد منی گیشتر زندگی چون ڈنی ملک دبئی یا ودے امارات۔ آؤ، ما زانش ما کو باغ ما کارا ہے۔ ترا من باغ والا لگ گیا۔ انت گھڑیالا تی موبائلا تی گدا تو باغ والا وڑا ہے۔ کیان کے مردمے۔ گپی نہ کو؟ انہ من۔ آؤ۔ آؤ، چی اشراتے تو؟ دبئی آتا ہم۔ آؤ۔ دبئی برج خلیفہ، ایسے میں کمرے، اصل سلمان خان ہے گئی۔ بلائیں، بلائیں مردمان۔ زبر ریتی نا؟ آؤ نا؟ آؤ، آؤ۔ آؤ۔ مئے زندگی چونے گیشتر، ہمے ڈن ملک آ، وشی انت تو واسطے وشی انت، آؤ۔ ادا ہچ نی ملک۔ کس کا پٹے بدتمیزی بکا؟ سکے بدتمیزی، آؤ، زمزیلی وٹا چتا، رے مردم وڑا نہیں۔ ارے، میں اچھا نہ وشتا مہمانن گوما بدتمیزی مکا۔ تو آپ مہمان آپ بدے۔ کلام بنا ترا۔ ورے گولی سودا اے نہ بابا، چو۔ ہوشا نہیں کمو، بلے، بلے۔ نشہ کلام اشتا۔ شپا تو ہمدا ہے نا شاما؟ ان ما رواں بس، میں ہم ترا ملاقات کنا، ترا چار دل خوش بی بس رواں۔ ان شپی ہمدا ہے بچا، لوارو۔ ہاں۔ رما پاچنا خوش۔ ہاں، اے، پاچن نہ، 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 پاچن چی میں ما بس ما رواں، ما رواں یار، ما بس۔ پاچنا خوش نیمے ترین نہ کہو۔ بس شر شو چٹتگے۔ او، شاباش، جلدی کا۔ شان آرڈر دیانی۔ ایک نا چشمہ، ایک مہمان۔ منا نہیں تی۔ ہاں۔ خان علی تو ترا پریشان کنگا منی یار۔ ان، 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 ان۔ خان علی، علی خان۔ علی خان۔ اچھا، علی خان، اور میر علی خان رند۔ او، بس۔ من نام ہے۔ ہاں۔ واللہ میر زبردست احمد رند مردمی ہے۔ اولی ملاقات تو واللہ۔ تو منی دل کٹے۔ بلے من نام میر علی خان رند من بگو شرطے ما۔ ہاں، بالکل۔ اور نشتگے مانی کمو لگا کایا۔ بس صحیح ہو نشتگا۔ صحیح ہے نا؟ صحیح، صحیح۔ بلے بنندن دا۔ نشتگا، نشتگا، نشتگا۔ انی کایا ما۔ ہاں۔ لوارو۔ یہ۔ تشترا نقشے۔ ناکو ایدی۔ ما شتاں شے تاچے نا۔ بس سر نے تو چٹتگے۔ ہاں۔ شما کلام انت پتہ رواں۔ Run. علی خان گار من اندگہ دم پہ گھنٹہ ہی بیتے۔ آئی گاڑی زورتا شتا۔ کجا شو؟ آ شو درت شو۔ من اشتی بنے۔ تو ہم دا بساڑ بڑا۔ یہ من اشتی بنے میں کھایا۔ یہ دے بنے دا شتا۔ دیر کا کہ؟ آ مرچی نے۔ نہ تے؟ ان مرچی نے۔ آؤ، آ شو۔ نہ کار کا۔ برو، یلا، برو۔ صحیح ہے، وشی۔ برو۔ حاضری ءَ گوشدارے۔ شے اول نام سمیر ایں۔ بارے ما ارشد بارے جستا کنے، بارے ڈیوٹی ءَ روگا ایں، روگا نہ ایں، بارے ٹپنی کنے۔ فون پیداگیں، صاحب ایں۔ ہلو صاحب، حال وش و خیر ایں۔ ماسٹر، ماسٹر حکیم، بار تو ڈیوٹی ءَ روگا ئے یا نا؟ اسکول باز زبردستیں، سئے روچی ما آئیگایاں۔ صاحب، من ڈیوٹی نہ دیاں، من رواں جوسکا ڈیپو ء پچ کناں، ڈیزل ء کاربار کناں۔ کبے اے وشیں گپے، من ترا بن مال وت دیاں، برو کاربار کن، نیم تو نیم ما۔ اگاں صاحب، ادا اپسری بے دورہ ء منی نوکری وپیل ء دپا شتا۔ حکیم صاحب یار، اے افسرانی شام سبارے منی کریں۔ ہائی گوڑا دو ششیں۔ آہا، تو ووٹ نزدیکا مطلب باز کار گراں۔ ہائی صاحب جان، تئی گپ منا سرو چماں۔ شاباش، شاباش۔ وشیں، وشیں، من باز کار ہستے، وشیں، وشیں، من باز دگہ کار ہستے۔ ہائی صاحب جان، وشیں۔ ہر کسا اللہ منی وڑیں صاحب بدیات۔ بیٹا، آپ گلاسے بیار گوں۔ اے بیٹا، چو گلاس ء زور مدے لیپی۔ ماسٹر، اے چی اے من سمجھا چھوڑے نہ آئے گی۔ تئی سمجھا نہ گڑا منی کہ ما انگریزی نہ ونتا، ما اردو ونتا، برو دنین، آ پروگرام رے نیلے۔ ماسٹر، اے چی؟ بیٹے، اے ہما اردو مزنیں لبزاں، شمے واسطہ نہ آں۔ مئے واسطہ نہ، مئے کتاب جست مانا۔ اے ہما طالبے گا کہ انور سٹی آ وانگا آں۔ انور سٹی ماسٹر نا، یونیورسٹی۔ تو بیٹا وتی نزانے، برو بنے، برو اے برو بنے۔ آئی سئے روچم شمارا وانینگا، شو وانگ شمے سمجھا ہچ نہیں تھی۔ بیا بیٹے کرسی زی بیا ڈنڈا نندے دمی کنی۔ بلند شیطانی مکن بوانے ہاں۔ اچھا، کوچی بیا بیٹا۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں ماسٹر، کیا حال ہے؟ چہ اے تئی پسے گاری؟ اے نو تو وانگا اتکگاں۔ گڑا سے روچی من ترا دے اسکول نیتا۔ پسانی وار روپتا، ابا اچو ہبر داتا، اچو ہبر داتا، دی گنڈوی حال داتا بھی اسکول پچا شی۔ اے، تو نی وانگ وڑا ہے۔ نہ بچار کچی وانگا، گندگا نہ تو، تو کور ہے۔ اے بلائیں ٹائم کچی وانگا ہے۔ نہ لوٹی، نہ لوٹی، برو وانگا۔ بل، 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 برو، برو، بل نا۔ برو، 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 برو۔ تو ماسٹری چی ہے وانگا لے لے؟ برو، تو برو، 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 ماسٹر چی بیتا؟ اے شے وانگ وڑا ہے۔ بل معاف کے ماسٹر، اے، یکی رندا۔ اے، اے، چوڑا نہ، نہیں، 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 اسکول یکی رندا وانی نہیں ماسٹر۔ برو، برو، برو۔ اے درائے گا تو پترگا لے لے۔ ماسٹر، بل، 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 ماسٹر۔ اے چوڑا جنت نہ، بل، جنت نہ۔ بیا، بیا۔ ماسٹر، چو مکنے بل کے نا۔ بلے رو، ایشی بچے وانگ وڑا نہیں۔ ماسٹر، بے دم۔ چا ماسٹری کار ہمشیں، گونڈو ء بیار اسکولا، وانین، سمجھارین۔ تو چونی ماسٹری گونڈو ء تاچینے؟ تو کئی اتکگے رتی شپاں؟ شپاں؟ منی نام بابو مہر انت۔ مہر مطلب محبت، دوستی۔ بلے تئی وڑینانی کرا منی نام بابو بدماش انت۔ صاحب ء پونی جنی۔ صاحبہ، صاحبہ کون گا؟ آئی صاحب نمبر و بندی بلن ترا پیش داری۔ بچار ماسٹر، ما ادا میڈگا نیاتکگاں۔ ہاو، تئی کار ہمشیں کہ گونڈوا سکین بدے وانگے۔ یک وانگے سسٹمے بنائیں کہ گونڈو اے میتگے مردم وانگ سرا دلچسپی بزیراں۔ شہ چونی ماسٹر کہ گونڈواں دلپروش کنے وانگا، انیگے نودربراں گندے انچو وانگ سرا نفرت کن، شمے وڑیں ماسٹرانی وجہ۔ تو چونی نیت کے یار، میں سرو بات کتو تو بورو۔ چا ماسٹر، گونڈو نیما کند، مسکرائن، بچکند، انچو کند، انچو کند، تی دنتان بکپاں۔ ابا برو، حیراتی شپاں، تو چی لوٹے؟ ماسٹر، ما زاناں تو ادا اتکے دو روچا۔ دو روچا رند شما روئے۔ ڈیوٹی ادا ندیے۔ شما گوشے ادا اے بازارا، اے میتگاں کس نے۔ او؟ اے میتگاں ہوں آ کس نے وانگئے۔ اگاں ما دی دو روچا رند گندے اسکول بند نا، تئی خیر نے او۔ ترا ما ادا چہ پارے کنائیں نا او۔ اوکے، بائے۔ چی اے با؟ وسرا کائیں؟ سر درد دے۔ چی حال ہے بھائی؟ ہاں۔ بازار پیدا سک شدیگا ہو۔ زر دے زر گو نا۔ یار تئی کارا شر ہے، آئی وڑی نہیں بنا۔ یکی، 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 بس، بس۔ یار، یکی، یکی۔ بل، بل، بل۔ جان، من آپ وراں نا، اے آپ گلاسان توکا توئے ظاہر ئے۔ اگاں تو منا مرسئے نا، ما اے دنیا ء ہچ وڑا زندگ بیت نہ کناں بے ترا۔ او یار۔ جان تو چوکاں، تو منا کسے بدے مرچی۔ پلیز، پلیز یکے، انا، انا یکے، یکے، اللہ، انچو کنے تو بارگاں۔ او، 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 او۔ I love you جان۔ عاشق، مرچی من جنک نمبرے بدے یار، شما موبائل پراں۔ اے راہ ءَ گوزاں جنک یکے من چم چش نہ کن، چاری گلٹی سرا۔ انا تو منا ہمے بگا، تو نی جنک نمبر چون کنگو ستکگیں دیما؟ انگا ما ہچو حراب نہ یاں۔ تو نی انگا نندے گلا کنے کہ راہ ءَ گوزاں جنک منا حرام یکے چما چش نہ کنا چاری۔ ما ہچو حراب نہ یاں۔ تو ترسینے کانا سرپد۔ وابا کائے مردمانی۔ صبر ادا تو نشتگے تئی دیما مانی دگہ جنکے سر ٹیلیفون کنو چہ چی وشی ہو؟ اسپیکر سرے کن۔ اسپیکر سرا نہ بی۔ اسپیکر سرا نہ بی گو بٹاٹے دیما۔ بجنے، بجنے۔ ہلو جان۔ انا، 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 ما بزی نہ بیتگاں۔ ما ابا ءَ ما گپ بیتگاں، ابا ءَ 5 لکھ کلدار چیک ءَ راہ داتا منی واسطہ۔ اے دنگتا من کیش نہ کتا۔ چو اللہ ءِ شکریں، 2 لکھ کلدار من کیسگاں ما جیب خرچے واسطہ۔ ایشاں تو ہچ وڑا پریشان مہ بی۔ ایشاں من تو نیم کنے انشاءاللہ۔ او، او، او۔ I love you too جان، I love you too. I love you too. ہاں بابو، ببنے۔ تئی راز ما آؤٹ کنا۔ چو مکاں بابو۔ چو مکاں، مکاں۔ تئی پتا ما حال دیاں، تئی چک دپ دنگے شیر بکاں، واجہ عاشقی کن۔ بابو، ہر یک حال دے بدے، بلے من پتا حال مدے۔ اوور ایکٹنگ نہ لوٹی۔ یک شرطی ما حال نہ دیاں۔ ہاں۔ مرچی بر من سیٹھ دکانا، رانی مانی شہر چارین۔ تو جنے پیشی ترا بس سیٹھ دکان چارینی۔ شے الو تو منا قبول نہیں۔ پکا؟ پکا، پکا منا قبول نہیں۔ گڑا صبر مان روان نی چینج کنا کایا۔ بس برو من بنشت۔ آؤ۔ پکا۔ آؤ۔ بس بیا میں لوگن گیٹ دفعہ ما کایا ہوں دا۔ بس شر، شر، شر۔ آؤ۔ ہاں۔ شریں شریں مردم ما رد داتگاں۔ بابو چی من کرا ستکگیں دیما۔ تو نشتے وڑ ما شتاں پلال۔ ہاں۔ منا باز کار ہستیں۔ ہاں، برو۔ تو چہ زندگ ئے بابو ترا اے گپ سر ٹوچر کن۔ ایشانی بلے تماشیں، رانی، جوشیں، جنکیں، بچکیں۔ یا وقتے کہ کالو، تئی بک توں پاد کے، اے دوست تو وازینے۔ ہیلو واجہ، سلام علیکم۔ واجہ، من شہر گون کتا، 84 گاڑی ءَ گون ہے، مجھے دستگر۔ او واجہ، 15,000 مان آوے، شہر و کاگدا و زرا مش توکایاں۔ جی واجہ۔ واجہ، ما مزدوری کتا، چات جتا، ہمیں زر میں 15,000 آں۔ تو واجہ، خدائے نام من شہرا بھیجاں چو مکان۔ او۔ اللہ دا دیما متی چارگا کنا مشکل نہیں، ما 15,000 راہ داتا کو شہرا کاگدی تلا من شہرا ہمشہ بھیجاں، دیما خدا ہیر کاں۔ بس شر، شر، شر واجہ۔ کی برے وڑ چائے وارین؟ من چائے واسطہ زر گون نہیں۔ ترا وڑ چی گون؟ من گاڑی ابا کر بگپتا دنگ ناز ہے۔ شر چو مگو دیکھ کش کو دیکھ سوچے۔ بلے شکاری نشتا۔ برے پری چائے وارے۔ برے، برے۔ میدان۔ او سک گرمیں یار۔ موسم انگا بدل نہ بی۔ آپ ورے نا؟ بس، بس، بس۔ آؤ۔ بے بڑا۔ من شے بارے فون کنا، زرانی حالا گرا۔ گرمیں بھائی۔ ہاں، ہلو۔ حالاں دے۔ اچھا، خیر وش، الحمدللہ۔ اچھا، اشیا پروانی 10 لکھ بدے انی پارک نے۔ انی بدے انی۔ یہ دوئیں لپیڑ اتکا مزانا شے پولاں ورا۔ بھائی، چی حال ہیں؟ خیر وشے، تو جوڑ وشے؟ خیر، الحمدللہ۔ اللہ وش مکان۔ واجہ، میں واسطہ کار پٹ ما سک دیر چکر رہا ہوں دا۔ تو کجا مردم ئے؟ واجہ دشتے گا۔ دشتے گے۔ جی واجہ۔ کار پٹ گئے؟ جی ہو۔ اچھا۔ استاد، سیدان چاہ بیار گوں۔ تو چاہ ورے؟ ہاں، وراں۔ شوگر مگر نہیں؟ نہ، نہ۔ سسا چائے کھاؤ۔ ہاں، صحیح۔ اچھا، تو کار پٹ گئے، کار ترا رسگا نہیں گڑا؟ انہ جا۔ ہاں، ترا ما کارے وڑ کنا دیا، ہاں۔ تو چونے کار زانے؟ ما درستی کار زاناں، ہوٹلی کار زاناں، چات جنگ زاناں، ہاں۔ لوگ بندگ بھی زاناں۔ ہاں، صبر، میسج کنی، میں فون کنا نہیں۔ پدا من ترا سجی چیز ڈیٹیل سمجھانی نا۔ اچھا۔ ہاں۔ ہاں، ہلو۔ اچھا، تو گڑا ایشی ءَ 25,000 بدے نی۔ بس ATM card ترا گونے۔ آ کوڈ اشیں۔ تئی 3، منی 3، زامادار، آرمدار۔ اے کوڈ منی آؤ۔ بس صحیح، صحیح۔ اوکے۔ اچھا، تئی کارم وڑ کنا۔ چائے ور۔ مہربانی۔ ہاں۔ تئی واسطہ من انشاءاللہ وڑ کنا۔ انشاءاللہ اے کارا بکن ترا۔ تو دگہ انی چی کنگا، کجا ئے؟ ما یلو ہمے ہوٹل ءَ کپتگاں۔ ہاؤ؟ جی ہو۔ بس صحیح ٹائم نہ ترا۔ او۔ اڑے، جلد جلد چائے بر تو۔ ما کاروبار والا مردم ہے نا۔ جی ہو، لازم ترا وڑے کنا۔ شما واجہ بلاہیں مردم ہے، ہمے غریب حیال بکنے۔ اگا پیسی میں پیسے چپراستی کاری بھی ما بس ہوٹل ٹائم، ٹائم نہیں۔ ہاں۔ ما وچو نہیں ہوٹل زیادہ نہیں، ما نہیں سنگت گونا۔ ہاں۔ سنگت کی چائے والے۔ چائے پر۔ گڑا تو بنند، من انی کایاں، ہو۔ من نشتگاں۔ ہو، تو ہمدا بنند، چایا ور، ہو۔ شر، شر، بچار۔ برے بچار۔ Run. چند دیر کو مار نندگا دمبو۔ انگہ 4000 رندے۔ چا ما و نہ وارت 4000 رندے، چا آئیں وارت شتاں۔ یہ نہ پیچا، یہ نہ پیچے مردم، یہ کجا زر دے؟ یہ شمے مردماں؟ یہ ہاو، شان خیر جواڑا۔ او، اجور منا و زر گون نے۔ تو زر گون نے، زر اتر گو۔ زر کجے من گو، منا آیا پرمات کے کار اتر پٹنا دے، میں دل وش بھی۔ نزاناں یا وڑی کا۔ تو زر گون نے، وڑ برے پیالو میالو، برتن مرتن شود۔ برے۔ برتن واجہ چو مکان۔ مجبور، مجبور، مردم مجبور، بہا کن، چی کنیں؟ تو ہم مجبور، ما ہم مجبور۔ ہمارا پاس ہے یار۔ اے تامرا چارگا پیسر مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ نشان ءَ بجنے پہ نوکیں تامرانی واسطہ۔